زرباری وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ میر علی ءَ آپریشن کنان ءَ پنچ ناشرکار ہلاک کتا۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی موجودگی ءِ حال رسگ ءِ سرا زرباری وزیرستان ءِ دمگ میر علی ءَ انٹیلیجنس ءِ بنیاد ءَ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءَ ناشرکار کمانڈر رازیب کورے ءَ ہوار پنچ ناشرکار کشگ بوتگ۔ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءَ گوشتگ، سوشل میڈیا ءِ سرا دلپروشیں ماحول ءِ ودی کنگ بوتگ، دروگیں حالانی تاثر دئیگ بوگا ایں، انچو لگی کہ ریاست ءِ وجود گار بوگا ایں، پاکستان ءِ بابت ءَ افواہ ءُ منفی گپ کنگ بوگا ایں۔ راج ءِ ہواری ءَ گوں ہمک وڑیں مافیا ءَ پروش دنت۔ احتساب آمید گس ءَ پیسریگیں وزیر فواد چوہدری ءِ کرپشن کیس ءَ دگہ 6 روچ ءِ جسمانی ریمانڈ منظور کتا۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءَ فواد چوہدری ءِ ہلاپ جہلم ءَ تعمیری منصوبانی ور چر کیس گوش داشتہ۔ اے درگت ءَ نیپ ءَ 10 روچی جسمانی ریمانڈ سرجم بوگ ءِ سرا پیسریگیں وزیر فواد چوہدری آمید گس ءَ پیش کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، شوکت خانم اسپتال ءَ فنڈ جم کنگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ شوکت خانم کینسر اسپتال میان استمانی سطح ءَ منتگیں اسپتال انت۔ آئی ءِ فنڈ جم کنگ ءِ اجازت نامہ ءِ منسوخی فیصلہ واتر زورگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، پی ٹی I ءِ مستریں انقلابی گل جوڑ بوتگ، نوں آئی ءِ کوکار درآیگ ءَ انت۔ شاہ محمود قریشی ءِ دزگیری ءِ مناظر قابل مذمت انت۔ گوں شاہ محمود قریشی ءَ اے پمشکا بوتگ کہ آئی ءَ مزاحمت کنگ ءِ وہد ءَ ملزم مزاحمت کنت، گڑا پولیس ہمے وڑا پیش کئیت۔ پولیس ءِ گامگیج ءَ اے فرق نہ بیت کہ کئے پیسریگیں دری کارانی وزیر انت ءُ کئے عام شہری انت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، 8 فروری پاکستان ءِ بدل کنگ ءِ روچ انت، الیکشن ءِ وسیلہ ءَ سلیکشن کنگ بہ بیت۔ الیکشن ءِ نام ءَ الیکشن نہ بیت، ما وتی بار ءَ آشوب آورتہ، ما تیوگیں پاکستان ءِ بار ءِ آرگ ءِ ذمہ واری زرتہ۔ اے رندا نہ بیہار داتہ، نہ کہ اش کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ، مارا مروچی فقط فیلڈ رستہ، لیول مارا ہم نہ رستہ۔ گوشتگ، ہما مردماں کہ ملک ءِ ہزمت کتہ، آئی ءَ ہچ لیول فیلڈ نہ رست۔ مئے لوٹ ہمے بوتگ کہ ہمک مردم ءَ گوں انصاف بہ بیت۔ 2018 ءَ مئے واستہ معصوم ءِ لبز کارمرز نہ بوتہ۔ مخالف لوٹاں گچین کاری اڑوکی بہ بنت۔ آئی ءَ گوشتگ، گچین کاری ءَ ابید جمہوریت بیت نہ کنت، ملک ءَ باز تاوان بیت۔ کراچی ٹاور ءِ نزیک ءَ نیٹی جیٹی پل ءِ سرا تیز رفتاری ءِ سبب ءَ بس چپی بوتہ، یک زالبولے بیران ءُ سئے مردم سک ٹپی بوتہ۔ پولیس ءِ ردا بس چہ ٹاور ءِ نیٹی جیٹی ءِ نیمگ ءَ روگا بوتہ، ہمے نیام ءَ تیز رفتاری ءِ سبب ءَ چپی بوتہ۔ ویل ءَ یک زالبولے بیران ءُ سئے مردم ٹپی بوتہ۔ بس ڈرائیور ویل ءَ پد جستہ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان اعجاز انور چوہان ءَ گوشتگ، الیکشن کمیشن آف پاکستان ءِ اعلامیہ ءِ ردا قومی ءُ صوبائی اسمبلیاں زالبول ءُ اقلیتانی ہاسیں نشستانی کاغذات ءِ نامزدگی ءِ پٹ پول ءِ گڈی تاریخ توسیع کنگ بوتہ۔ شیڈیول ءِ ردا اے ہاسیں نشستانی واستہ کاغذات ءِ نامزدگی جانچ پڑتال ءِ گڈی تاریخ 13 جنوری 2024 انت۔ گچین کاری واستہ کاغذات ءِ نامزدگی ءِ پٹ پول ءِ مروچی گڈی روچ انت۔ امیدواراں انتخابی نشان 13 جنوری ءَ دئیگ باں، جبکہ لس گچین کاری 8 فروری ءَ باں۔ الیکشن کمیشن ءِ ردا تیوگیں ملک ءَ 28626 کاغذات نامزدگی جم کنگ بوتہ۔ ادارکی بنجاہی وزیر بیپار اعجاز ءَ گوشتگ، اسٹیل مل ءِ 1500 ایکڑ ءِ زمین انڈسٹریل پارک جوڑ کنگ ءِ واستہ مختص کنگ بوتہ ءُ ایشی ءِ دیمروی سی پیک ءِ تہا چینی حکام ءَ تفویض کنگ بوتہ۔ گوہر اعجاز ءَ گوشتگ، بنجاہی حکومت ءَ وتی صنعتی یونٹ جوڑ کنگ ءِ واستہ چینی حکام ءَ دئیگ ءِ منصوبہ تیار کتہ۔ سر وزیر ءَ گوشتگ، صنعتکاری ایوک ءَ معیشت ءَ دیمروی دئیگ ءُ روزگار ءَ گیش موہ ودی باں۔ ملک ءِ چار ضلعاں چاگردی نمونہ ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ ربالکار وزارت جان سلامتی ءِ ردا کراچی ءِ دمگ کیاماڑی، حیدرآباد، چمن ءُ پشاور ءِ چاگردی نمونہ آں پولیو وائرس ءِ گندگ بوتگ۔ وزارت جان سلامتی ءِ ربالکار ءِ گوشگ انت، چکاں وائرس ءُ معذوری ءَ چہ رکگ ءِ یک وڑ پولیو ویکسینیشن انت۔ الیکشن کمیشن ءَ لس گچین کاریانی نیام ءَ قومی میڈیا ءِ واستہ ہپت نکاتی ضابطہ اخلاق شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ضابطہ اخلاق ءِ پولنگ ہلاس بوگ ءِ 1 کلاک ءَ داں نتیجہ میڈیا ءِ سرا نشر کنگ نہ باں۔ ترجمان الیکشن کمیشن ءِ ردا قومی میڈیا ءَ پرنٹ، الیکٹرانک، ڈیجیٹل میڈیا ءُ سوشل میڈیا انفلوئنس ہوار اَنت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی انگت ءَ گیس ءِ آسراتی ءَ زبہر انت۔ 21می کرن ءَ نصیر آباد ءِ جتائیں دمگاں مہلوک دار سوچگ ءُ ورگ گرادگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ انت، نصیر آباد بلوچستان ءِ مستریں ضلعاں شمار بیت، بلے مہلوک ءِ واستہ گیس ءِ آسراتی نیست۔ خضدار ءِ دمگ شاہ نورانی اسپتال ءِ فرنیچر ءُ چھت بیگواہ اَنت۔ اسپتال ءَ درمان ءِ ہم تنگی انت۔ اسپتال ءِ درمانانی میڈیکل اسٹوراں بہا کنگ ءِ انکشاف کنگ بوتگ۔ شاہ نورانی ءِ دمگ محبت فقیر ءِ مردمانی گوشگ انت، اسپتال ءِ ڈاکٹراں اسپتال ءِ فرنیچر ءُ دریگ ءُ دروازگ وتی لوگ ءَ برتگ اَنت۔ میان استمانی مالیاتی فنڈ ءِ شرطانی سرا عمل درآمد کنگ ءِ وڑا توانائی ءِ گردشی وام کم کنگ ءِ واستہ 400 ارب کلدار دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا 400 ارب کلدار ءَ چہ سرکاری پاور پلانٹساں 140 ءُ کے الیکٹرک ءَ 57 ارب کلدار دئیگ بیت۔ سال 2023 ءَ پاکستان ءِ واستہ معاشی حساب ءَ وشیں سالے نہ بوتگ۔ گران نیادی ءِ شرح سال ءِ بندات ءَ 13 درسد ءُ گڈسرا 42.6 درسد ءَ سر بوتگ۔ بازیں وردنی ءُ کارمرز ءِ چیزانی نیاداں اے سال ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ دادو ءِ دمگ میڑ ءِ میتگ رامکوسو ءَ نرس ءِ بے پرواہی ءِ سبب ءَ زالبول بیران بوتگ۔ پرائیویٹ ڈیلیوری ہوم زالبول کپگ ءِ نیام ءَ آپریشن کتگ۔ نرس شیلا گل ءِ بے پرواہی ءِ سبب ءَ زالبول بیران بوتگ۔ زالبول ءِ جاور باز نگیگ بوتگ اَنت ءُ بیران بوتگ۔ ٹنڈو الہ یار ءَ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ بلوچ زالبولانی سرا لٹ کٹ ءِ ہلاف ءَ بلوچ برادری ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک بلوچ کالونی ءَ چہ در اتکگ ءُ لیاقت گیٹ ءَ آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، تربت ءَ چہ در اتکگیں پرایمنیں لانگ مارچ وہدے اسلام آباد ءَ سر بوتگ، آیانی سرا لٹ کٹ کنگ بوتگ۔